الله She didn't a her homework yesterday. She didn't finish. طبعا أحب الثقة دي. She didn't finish. The name Elephantine means يا مكرم بسرعة. هنا أهو. تاني ديسك على الشمال أهو. اتفضل. سمعت؟ سمعت؟ تاني ديسك هنا. To the name, no, shape. Elephantine means the shape. شكل، يعني على شكل البيت. Shape. نعم. الميس هتجيب. Round، دائري. في اوفل بيضاوي. There is no A, so the island is very quiet. لامار. There is no مستر بيشكام. لا ده شيت يا حبيبي. There is no very quiet يا لامار، هادئ. يبقى ما فيش ايه من دول. traffic. She went to the town. ثناء. to a new dress. لا قولي واحدة كمان لسه. She went to the town to to buy. to والمصدر to buy. ثناء. I wear my A to protect my eyes from the sun. sunglasses. I ها انت برضو. I need to pack. I need to pack my green t-shirt. I need to pack my green t-shirt. رقية. What؟ ها؟ تي كابيتال في تي شيرت. اه طبعا. What do you usually wear؟ تمام. What where you doing at 6 p.m. What were you doing? جان سام ايكو توريزم السياحة البيئية. ها لوكس افتر تعتني بي. لوكس افتر ذا environment البيئة. looks after the environment. تكتبش ليه يا حبيبي؟ تكتبش ليه؟ تكتبش ليه؟ ده شيت، مش مستلم شيت؟ مستر اكتب حرف البيت. طبعا punctuation هنا عندي Egypt و question mark. مستر ايوه يا حبيبي. مش هو مستر التوريزم what's called national income مش سامعك يا حبيبي تقول ايه؟ مستر ده ايه؟ هو التوريزم what's called انا كتبت في الباراجراف اللي هو توريزم ان ايجيبت. ذا توريزم جاف ايجيبت
money what's called national income. ابعت لي على الواتس، انا مش فاهم انت بتقول ايه. national income ماشي، وايه طيب؟ it helps، يبقى tourism helps Egypt's national income، بتساعد الاقتصاد الدخل القومي. ده لو عايز تكتب. مريم يلا. Was she watching TV? Yes, she was. When there aren't many of something, it's rare, نادر. الصوت يا جماعة لو سمحت. It's rare. بعد كده مايا. I wear my A and gloves in the winter. Coat, بلطو. I need to pack my clothes in the A to travel. In the suitcase, في الشنطة. Sneakers, ديت كوتشي. Pocket, ده جيب. Glasses, نظارة. يلا يا صابة. حازم، إيه هارد yesterday. Studied. كملي. The sleeves اللي هي الكمام are long. هي صبا لسه. ها دي. So I don't get sunburned. ما بتلسعش من الشمس. I went to the library to borrow books. هي لسه تكمل. ماشي ماشي. The Nubian villages have. ماشي. ها B. Brightly decorated houses. Ecotourism looks after the A. environment. طبعا طابة Egypt والفول ستوب موجودة، مش هعمل حاجة. اللي بعده. I always run in my comfortable sandy. Sneakers. I always run in my comfortable sneakers. They ate. Comfortable دي مريح. They ate to the library yesterday. They went. بعد كده أسيب. I have got an odd sweater. It is lined white and pink. Striped. We are studying English at 10 yesterday. We were. They spotted. منقط. Striped دي مخطط. يلا يا روز قلت اتنين. انتي اسيل قلت اتنين. روز بقى قالت اتنين. This. They could climb up the high mountain. كملي يلا واحد. منى will take her gold necklace. كده I ايه ماشي حاضر. الميس هتجيب. اطلع قول لها. I went to my bedroom to sleep. بعد كده who قول يا حبيبي. هو لا هو
Who made shoes? Shoes بس مفيش a shoes. Who made shoes at night? Every night. في ذا ماشي the shoes. Every night. Who made the shoes every night? بعد كده he wasn't sleeping at 8 p.m. yesterday. بتحليش ليه يا ماما؟ He wasn't sleeping at 8 yesterday. بعد كده he طبعا full stop. اللي بعده she was ولا شاطر؟ She was having. When the sun goes down, it's there. It's there. Sunset goes down, يبقى بتغرب. Sunset. ماشي goes up اللي هو sunrise. قول يا آمن. جلابية. The جلابية is cool because it's made from cotton. علي bought a new suitcase on holiday. To take. واشترى شنطة عشان ياخدها في الأجازة. مين اللي ورا ده؟ قول يا يوسف. I put on my blue ايه when I go to bed. بجامز شاطر. واحدة كمان. I have got. انت بتبص عنده؟ I have got a striped مخطط. ايه بقى اللي مخطط؟ دريس تحفة عليه. I have got a striped dress with a belt بحزام. عندها فستان بحزام. روح اشرب المايك. I have got a striped dress with a belt. I have a no. No. هو الفستان هو معاه حزام، إنما الحزام معاه فستان؟ يعني حزام بفستان؟ حزامه مرسوم عليه فستان. كان يلا ياسين. Can you give me some can you give me some information where لا مصطفى where were you swimming in
a lay you you يلا يا عمر. أنا أنت كنت تسبح في بحيرة، هل كنت تسبح في بحيرة؟ You ولا حبيبي؟ You can stay in camps and ecologies. You can stay in camps and ecologies. ايكولوجيس اللي هي الايه؟ البيوت صديقه للبيئه، اكواخ كده. والواد ده مش هيبطل لعب كوره، ما عندوش امتحانات ده ولا ايه؟ كانت بعد كده ابعتي لي الفايل تاني يا انجي والنبي. قول للميس ابعتي الفايل تاني للمستر والنبي. مستر ثواني يا حبيبي بس الفايل. بيج كام ده؟ ده احنا هنا كده ماشي. I didn't eat a racket. اللي بيتكلم بقى خلاص رجعنا. يلا يا باي. ايه يو ميت يور فريندز يسترداي؟ ديد اسر ميار ديدنت اي ا كيك لاست نايت ميك علي هاز ا سمول اي سو هي كانت بوت هيز ماني ان ات بوكيت اي لاف ذيس ميل اتس يلا يا يوسف مازن قصدي delicious. بقى delicious. Yesterday I tidied my room. The shoemaker was علي. The shoemaker was kind and honest. Shoemaker صنع الأحذية.
اللي انت هتتضرب بيها على فكرة عشان مش مذاكر كده. She walked يعني honest امين. She walked in the park yesterday. We يعني she walked the shoemaker's shoes. معناه ايه الجملة دي؟ In the park yesterday. In the park اتمشيت في الجنينة. The elves made الأقزام. elves يعني الأقزام. The shoemaker's shoes. The meal was delicious. Five. Full stop. شربيني. We can play. ده We can شربيني. go. واحنا في ده الشرنوبي، في شربيني. We can look for نبحث عن تمشية. نبحث عنها فين؟ انت بتشيل التمشية دي. Go for long walks. We visited the A of Fela. Fela ده معبد. معبد يعني تمبل. انت بقى هتبقى ايه؟ في تمبل. ايوه تمبل يا ابني. شاطر. ثائر. ثائر. ايكو تورست لايك تو ترافل باي. نعم يا حبيبي. بيحبوا يسافروا بالطيارات. المحافظين على البيئة بيسافروا بالطيارة. Absolutely no. استا بايكس. ايوه يا حبيبي. ايوه يا بابا. مش المفروض ايكو تورست ده غير ايكو تورزم. يا بابا ايكو تورست دول السياح نفسهم اللي بيحافظوا على البيئة. بيسافروا بالايه بقى؟ بالدراجات. يحبوا يسافروا بالدراجة، يتنقلوا يعني. عميل ده اللي زيك يا حبيبي. اسماء ايه sleep early last night didn't. قول مروان. انا شايفك مروان. No we weren't. No we weren't. أستاذ ورئيس قسم اللغة الإنجليزية. قول لسه. لسه هو زياد. I bought a scarf and gloves. It will to keep me warm. أستاذ الرشيدي. بسمة went to the shop. والله كنت ما عندهمش عيش. 3 houses in the Nubian villages are. انت حبيبي انت رشيدي دلع. يلا ها. beautiful brightly decorated. ممتاز. what is the oldest part of a swan. انت كمل يا حبيبي كمل. Elephantine Island. Genius اللغة الإنجليزية. طارق. يلا يا طارق. My friend in Cairo. ده طارق بالثلاثة. My friend in Cairo. My friend. ايه؟ ماشي. بس يلا خلاص. My friend lives in Cairo. نهال must ايه of the kitchen. تايدي. اقسم بالله تايدي. اقسم بالله تايدي. مش تيدي. تيدي اللي هي كده. بص تيدي. اللي هي تاخد وتدي معاك كده. تيدي. تيدي دي تايدي.
ولا تايدي ايه اللي يجي معاه ايه ده؟ تايدي دي فيرب ايه وبي وسي يا متخلف. هل الاجابه اتايدي؟ نعم مصر ما يجيش بعدها حاجه، مصر دايما في المقدمه. مثل سواء ايه اين سكول، قول يا طارق. ها مثل سواء ها وركس. بعد كده قول يا اخوي ماي سيستر. Studies. We play computer games at the weekend. Play. ولا رمضان. نعم. Number two. Must tidy عشان بيجي بعد must المصدر. قول يا رمضان. I was having breakfast at 7 yesterday. نعم عندك ايه؟ لا مش ناقص، انت دور على الصفحة. حلو صفحة وش وظهر. وات كمل يا مارتن. وات وير يو دوينج ات 6. ربنا ينفخ في صورتك كده. ات 6 اي ام. قول يا عبيدة. اور يونيفورم is a dark blue skirt. يلا يا اياد. اياد اونلاين. اوكي go more ايه go and buy some more some العصير. تي كابيتال تي كابيتال وباي full stop. بعد كده What سلام. مربية مربية فاضلة ربيها. أحمد عطالة. أحمد عطالة إيه؟ يا مستر What was she cooking؟ مالكش دعوة مالك. Was بس خلاص اللي was بعده اللي بعده. Was he هي المفروض يبقى في cooking؟ كلمة يا ابني يا حبيبي اسكت. المفروض يبقى في كلمة yesterday معلش، فعشان تبقى ووز معلش مش هيجي لك كده، لازم يقول لك yesterday مثلا أو now. ماشي at the moment. يلا ايتن ايت ووز. يا ايتن وزن نزلي شعرك. ايه ووز اخلصي. هي كملي. هي ايه ان ذا ليك يسترداي ات 10 اي ام. هو انت يا ايتن غلطتي ليه في الامتحان؟ انا عايز افهم. انا امتحان هو
عموما. اسمه ايه الميد تيرم، لا مش الميد تيرم اللي هو الشهر. طلبت ازاي في المدرسة؟ كان على الفاميلي مش كولكتيف بلس. يعني الكونكت نقصت فيه المس ما بتتناش الدرجة لسه. ايه؟ المس ما بتتناش الدرجة. ايه؟ نص درجة. المس والتاني الإضافي الكولكتيف بلس كان مع الفاميلي 2 درجة واحدة. نكمل. He was swimming. كملي يا كملي يا فاطمة. ستي Alexandria is a city. In a knot you can see lots of trees. فورست لا. اه فورست ماشي. Reorder. We يلا يا مريم. ماشي نص. ها وي كان we go can for a long go walks. for long walks. We نمشي المسافات طويلة، يعني تمشيات طويلة. We can walk for long walks. يا بابا we can go for long walks. يلا يا سارة جاد. How? Why? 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 Why tourists? فين الفعل المساعد يا سارة؟ Why do tourists? Why do tourists? Go to Aswan. Go to Aswan. He's down. بعد كده لا مش انت، مش انت. يلا يا سيف، يا سيف يا بنتي انت. سيف. We were having a great time. We were having a great time. We were having a great time. مثلا انا ما جاوبتش بقالي كتير. مستر صوت أكتر. نكمل يا شباب. Where they where they swimming in a lake. ما ننساش فيه ها. Where they swimming in a lake. Where they swimming in a lake. نعم يا ابني يا حبيبي، هتلاقيها في الظهر يا حبيبي، هتلاقيها في الوش يا حبيبي. لا عندك لا وش ولا بطن. نايس ورقة يعني. عرفتي بقى ان هو شايف الصفحة الأخيرة دي في ظهرها بقى. دي الصفحة الأخيرة كده. هات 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 يا حبيبي، هات على مالك يا ماما. ماما يخرب بيتي ماما كده يا ماما. اه انت كده ناقصك ورقه، ظلمتك ولا انت كلتها؟ اه تكون كلتها.
انا عارف انت خارج من غير غدا النهارده، لسه هتتغدى في البيت. هاتي له ورقه يا انجي والنبي ناقص. معلش يا حبيبي، شي معلش يا ماما. فول ستوب. الميس يا ماما بتسأل. رادار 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 قاعد بره. نكمل. لسه ما جبتش داي خالص. شطورة. دور مين؟ دور مين؟ سارة جت قالت. سارة خضر. يا سارة معاك يا مستر. قولي يا سارة صورتي. ها they ate at the park 2 hours ago. عايز كلام. they were where did علا ايه هاريس say no she didn't did علا انا برضو انت برضو wrote. مين ده اللي روت يا اختي؟ مين ده اللي روت اللي بيجي مع ديدي ده يا ماما؟ رايت رايت رايت. طب ما نتعدل كده ونقرا عدل كده. ها دونت سمول اس والنبي. مروه وينت تو اسوان تو. مين اللي ما قالش؟ انا مستر. انت مين يا حبيبي؟ انت مين؟ عمرو دياب مثلا؟ اسمع استك اعرفك. معتصم. عمر يا مستر. قول يا معتصم. مروه وينت تو تاون تو ايه ا نيو دريس. باي. مع السلامة أخوي. To buy girls in Mexico love a colors. Girls in Mexico love bright. Bright colors. He wore swimming shorts. A go swimming. مين اللي عليه الدور ما قالش؟ مارتوني. يلا يا مارتوني. تو. To go swimming. طبعا ايمان فيزيتد الفنتاين ايلاند لاست مانث. الفنتاين ايلاند ماشي. يبقى the word rare means very few. There are a lot of ايه in the island trees. ما تقوليش forests. What is special about the calendar? It is from Ramses the second او the third day. من ايام رمسيس الثالث. ايوه انا حافظها. When it is better, when it is better to visit the island in the in winter. ماشي. طيب بص معايا كده حبيبي. اهدى بابا اهدى بابا على رزقك. زي ما انت حبيبي زي ما انت. لا هما تقريبا حلوا امبارح الهوم ورك، دخلوا في المراجعه. استني بس انا عايز افتكر حاجه. كانت يونت كام اللي احنا كنسلنا فيها؟ كان في لا كان في درس صغير فور في درس كده احنا درس الصفات. ايه يونت 3. شيل الشيت ده طلع لي يونت 3. مستر كونكت ولا كونكت بلس؟ كونكت. ما شرحناهوش. بيج يونت كام؟ 3. لا لا ثواني يا حبيبي ثواني يا بابا. بيج كام يا جميل؟ 70. ايه لا الريدنج ده مش احنا خلينا في درس الصفات.
بص يا حبيبي، عندي حاجة اسمها صفات. ثواني بس هنشرح، ثواني. لا إله إلا الله، لا إله إلا الله. لو صبر تنتن على منتن. قلت لي يونس دي يا بنتي، امال هي فين؟ طيب بص يا حبيبي، بيج 70. كونكت في بلاس يا مستر. بص يا حبيبي، تعالى يلا خدني على مين يا. بص يا حبيبي، انا عندي كلمة الناون. ناون يعني ايه يا بابا؟ اسم. تمام، سيبك من العربي الكلام اللي مكتوب ده، خلاص. في ترتيب للصفات اللي بتيجي معاه، ترتيب للايه؟ للصفات. يعني انا لو قلت مثلا كده ايه، a girl. يا حبيبي ايه، شوف على السكرين بقى، شوف على السكرين بقى. لو انا عندي a girl، اه a girl، a و girl، تمام. فانا اقول كده جملة عادية اهي، she. بص يا حبيبي هنا بقى، she is a ايه، a girl. she is a girl، هي بنت. طب انا عايز اوصف البنت، هقول كده she is a beautiful girl. she is a beautiful ايه، girl. طيب beautiful ده، هو مش ممكن واحد يقول حلوة وواحد يقول وحشة، صح؟ يبقى ده opinion. ماشي، انتوا مش عليكم ال opinion اصلا، مش عليكم، خلاص. طيب لو انا عندي كورة، بلاش بنت دي علشان ايه، مش لا اقول بنت مكورة مثلا، لا هقول كده يا حبيبي مثلا عندي، خلاص بقى، خلاص بقى، صفة زي نيو. هي نيو ديت بتدل على الايه؟ العمر، صح؟ طب اولد تدل على العمر، يونج تدل على العمر. طيب كلمة عمر يعني ايه؟ ايج. كلمة عمر يعني ايه؟ ايج، نفتكر كده. طيب سايز يعني ايه؟ سايز المقاس، تمام، او الحجم. انا ممكن اقول لك مثلا ايه، بيج، صح؟ ممكن اقول لك سمول، ممكن اقول لك تايني. صفات تول، خلاص. طب الالوان كالرز، ممكن تقول وايت، ممكن تقول ريد، ممكن تقول بلو، ركز يا ابني، ممكن تقول جرين وهكذا. طيب المهم لازم نمشي بالترتيب ده. ايه بقى الترتيب ده؟ size age color m، تحفظها كده، size age color m. size ده الحجم. يعني بص يا حبيبي، انا عندي noun او shirt، تمام. shirt ده الماده الخام ايه، cotton. يبقى لازم اخر حاجه تيجي قبل الصفه الماده الخام. طب لو ما فيش صفه قبل الماده الخام اجيب مين؟ color، الكالر. طب لو مفيش الاتنين دول يبقى اختار مين؟ نيو. طب لو مفيش نيو اختار مين؟ بيج. يبقى ايه الترتيب اللي يجي هنا يا بابا؟ اقول مثلا كوره اهي، او سبون. يعني ايه سبون؟ معلقه. لو انا قلت لك السبون ديت مثلا بلاستيك ولونها جراي مثلا ونيو، تعالى بقى نوصف المعلقة وبيج مثلا، تعالى نوصف المعلقة دي. لو أنا هقول معلقة كبيرة بس هقول a big إيه؟ spoon. طب لو هقول معلقة كبيرة بلاستيك a big plastic spoon. طب لو عايز أقول معلقة كبيرة جديدة
a big new plastic spoon. طب لو هقول اللون بقى هاته قبل المادة الخام، يبقى تاني ايه اللي يجي على طول؟ ايه اخر حاجة تيجي في الصفات؟ المادة الخام. واول حاجة تيجي في الصفات الحجم. طب ما فيش الحجم يبقى اروح على مين؟ على الايج. طب ما فيش ايج اجيب مين؟ كالر. ما فيش كالر اجيب ايه؟ ماتيريال. يبقى انا ممكن اجيب اربع صفات لغاية دلوقتي قبل الاسم. يا عمر يا حبيبي ما تركز يا بابا. لو انا دلوقتي معايا كوبايه، كوبايه دي ازاز، هقولها ازاي؟ جلاس ماج مثلا، اجلاس ايه؟ ماج، اجلاس ماج، اجلاس ماج، يبقى ماج مصنوع من الايه؟ من الزجاج. طب انا عايز اقول ان هو كبير، يبقى نقوله كده بيج جلاس ماج. طب عايز اقول ان هو نيو، يبقى a big new glass mug. طب لو لونه ازرق مثلا يبقى a big new blue glass mug. يبقى انت دايما سامع الماده الخام مع الاسم. طب ما فيش ماده الخام، دور على اللون يجي الاخر. طب ما فيش لون، يبقى هات لي قبلها جديده ولا قديم. طب اول حاجه تيجي لايه؟ الحجم. فهنا مثلا على سبيل المثال بص يا بابا، she wore، انا عندي كام صفه؟ اتنين. ايه ده؟ ماده خام، يبقى هي الماده الخام اللي تيجي الاخر، يبقى اقول جرين كوتون، ما اقولش كوتون جرين. لايقه ومش لايقه بقى دي مش قصتنا. يبقى she wore green cotton dress. a green cotton dress. a green cotton dress. طيب he had to wear an، دي هات، هل في مادة خام في دول في الاختيارات؟ مفيش. اللون بيجي بعد الايه؟ السن. يبقى اقول old orange. that bought me a نقط جلابية. يبقى اللون يجي قبل الجديد وقديم؟ لا، يبقى a new white جلابية. a new white جلابية. بعد كده the shoemaker made، المادة الخامة هي الآخر، يبقى هي دي اللي أخدها. مادة الخام. I bought a new jacket for the party. اللون قبل القديم وجديد؟ يبقى هي new green. He has a big new، المادة الخامة هي، يبقى red cotton. فهمنا؟ ما هي دي بس، هي دي اللي كانت ناقصانا. مستر اي انا بتلخبط في ويتش وير كتير. مين؟ ويتش وير في الامتحان حتى والشيت. وير يا سيف لازم يكون في نشاط بيحصل، نشاط بيحصل جوه البيت. يعني انا ما ينفعش يا سيف اقول this is the house where I bought. هل الشراء والبيع ده تم جوه البيت؟ حاجة بتحصل جوه البيت؟ لا، يبقى دي هنا بقول which، this is the house which. انما بيكون عندي ده المنزل برضو، this is the house اللي مثلا بسكن فيه، where I live، where I live، مش which I live، where I live. كلمة visit بيبقى which مش where حبيبي. كلمة visit بتبقى which visit. اقول لك this is the museum which I visited. ولا الناس مركزة هنا ولا اي حاجة. لو لقيت كلمة visit استختار which. لقيت see اقول ايه؟ where. اقول لك the museum where I can see كذا. انما the museum which I visited هي دي اللي بتلخبطك. اتفضلوا يا شباب.